رەھمەت. ئەمدى سىز شۇ يېڭى ۋەزىپىگە تەيىنلىنىدىغان چاغلاردىلا، 2005نىڭ ئاخىرلىرىدىن تارتىپلا مۇشۇ رابىيە قادىر باشلىق قىلىدىكەن دېگەن گەپنى ئاڭلاپلا، ھېلىقى تورلاردا مىش-مىش گەپلەر تارقىلىشقا باشلىغان. مەسىلەن، بۇ تىجارەتچى ئايال، سىياسەت بىلمەيدۇ، لىدېر بولالمايدۇ دېگەندەك، ئاشۇنداق ئۇششاق گەپلەر شۇ چاغدىلا باشلانغانتى. ئەمما سىز بايا تەسۋىرلەپ بەرگەندەك، خەلقىمىزنىڭ كۈچلۈك ئارزۇسى بىلەن بۇ ئىشنى قولغا ئالدىڭىز ھەم ئۇزۇن ئۆتمەيلا، ئاشۇ چاغدىمۇ شۇ قەدەر چېچىلاڭغۇ ھالەتتە تۇرغان ئۇيغۇرلارنى بىر يەرگە ئەكەلدىڭىز. يەنى ھەقىقىي بىر مەركەزنى شەكىللەندۈردىڭىز شۇ چاغدا. ئەمما قانداقتۇر بىز چۈشەنمەيدىغان بىر خىل دۈشمەنلىك باركى بۇ ئارىلىقتا، ئۇنى تازا چۈشەنمىدۇق، بۈگۈن ئازراق چۈشىنىشكە تىرىشىمىز. يەنى 2006-يىلى نويابىردا سىز تۇنجى قېتىم قۇرۇلتايغا رەئىس بولغان كۈنىسى، نەق ئاشۇ رەئىس بولغان كۈنىسى ميۇنخېندىكى قۇرۇلتاي ئىشخانىسىغا ئۈرۈمچىدىن، يەنى ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتتىن تېلېفون كېلىپ، سىزگە، ئاشۇ يەردە بىرسىگە تېلېفون قىلىپ، مانا رابىيە قادىرغا بەر دېگەندىكىن تېلېفوننى سىزگە كىرىپ تۇتقۇزۇپ قويىدۇ. تۇتقۇزغاندىن كېيىن ئۇ تېلېفوندا ئۇلار بىز خىتاي ھۆكۈمىتى دەپ تۇرۇپ سىزگە، سەن قۇرۇلتايغا رەئىس بولما، ئەگەر بىزگە قارشى تۇرساڭ، بالىلىرىڭ، مال-دۇنيالىرىڭ ھەممىسى بىزنىڭ قولىمىزدا، ياخشى ئويلىنىپ ئىش قىل، دەپ تەھدىت قىلغان. سىز ئۇلارغا قەتئىيلىك بىلەن، ئاشۇ 20 مىليون ئۇيغۇر مېنىڭ بالىلىرىم، نېمە قىلساڭ قىل، قولۇڭدىن كەلگەننى قىل، دەپ كەسكىن جاۋاب بەرگەن ئىدىڭىز. شۇنىڭدىن كېيىن ئۇزۇن ئۆتمەيلا بىر ئوغلىڭىزنى 9 يىللىق، يەنە بىر ئوغلىڭىزنى 7 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلدى. شۇنىڭدىن باشلاپ، مەيلى قۇرۇلتاي ئىچىدە بولسۇن، سىرتىدا بولسۇن، سىزگە بولغان بىر خىل دۈشمەنلىك ھېچ ئۈزۈلۈپ قالماستىن، بەلكى كۈندىن-كۈنگە كۈچەيدى. ۋە سىزدە 2017-يىلدىن باشلاپ بىر ئۆزگىرىش ھاسىل بولغانلىقىنى كۆردۇق. بۇنىڭ ئارقىسىدا بايا سىز دېگەندەك پەقەتلا بىر مەنسەپپەرەسلەرنىڭكى مەنسەپ تالىشىشى سەۋەب بولغانمۇ ياكى باشقا، مەسىلەن، خىتاي ھۆكۈمىتىدىن كەلگەن تەھدىتلەر بىر سەۋەب بولغانمۇ بۇنىڭغا؟ مەن سىزنىڭ ھازىر دېگەن گېپىڭىزگە بېرىدىغان جاۋابىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، خوش. ئاڭلاۋاتىمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمدى ئۆزى قارشى چىقتى دېگەنگە مەن ئۇنىڭغا ئىشەنمەيمەن. خىتاي ھۆكۈمىتى مېنى قويۇپ بېرىشتىن بۇرۇن ماڭا مۇنداق بىر ئىزاھات بەرگەن. مېنى تۈرمە كىيىمى كىيدۈرۈپ تۇرغۇزۇپ، چېچىمنى ۋاقتىدا كېسىپ، مۇشۇنداق قۇلاقلىرىمنىڭ تۈۋىگە ئەكىۋەتكەن. مېنىڭ بۇرۇنمۇ چېچىم يامان ئۇزۇن ئىدى. مەن بەك ئۇزۇن چاچقا ئامراق بولغاچقا، ئۆزەم ئۇيغۇرنىڭ قىزىدەك يۈرىمەن دەپ داۋاملىق ئۇزۇن چاچ بولغاچقا، چېچىمنى كېسىۋەتكەن. ئاشۇ يەردە تۈرمىدە مېنى ئېكران ئالدىغا ئەكېلىپ، 58 بەتلىك بىر نەرسە يېزىپ بەردى. 15 كۈن شۇنى يادلاتقۇزدى مېنى. ئاشۇ خىتاينى سۆيىمەن، خىتاي ھۆكۈمىتى نېمە دېسە، مېنىڭ ئاتا-ئانامنى، ھەر خىل ئادەم ژىركىنگۈدەك گەپلەرنى يېزىپ، مۇشۇنى سەن ئوقۇپ يادلاپ، بىزگە سۆزلەيسەن، ئاندىن كېيىن بىز سېنى چىقىرىمىز. ئەگەر سەن ئۆزۈڭنى تونۇمايسەن، سەن بەك كۈچلۈك ئايال. سەن ئەگەر ئەشەگە چىقىپ، بىزنىڭ ھاكىمىيىتىگە قارشى ئىش قىلساڭ، بىز ئۇ ۋاقتىدا سېنىڭ مۇشۇ سۆزلىگەن سۆزۈڭنى، مۇشۇ بىز سۆزلەتكەن سۆزنى قويۇۋېتىپ، سېنىڭ ئۇيغۇرلىرىڭ بەك نادان، ئاشۇ سېنىڭ ياقاڭغا ئېسىلدۇرۇپ ئۇيغۇرلىرىڭنى، سېنى بىز رەسۋايى ئېزىم قىلىۋېتىمىز، دېگەن. دېگەندە مەن ئاشۇ يەردە نېمىنى ئويلىغان دېسىڭىز، تۈرمىدە. قولۇمدا ئىشكال، قولامدا كويزا. ئۈستۈمدە تۈرمە كىيىمى، ئەينى ئۇ يۇتۇبتا تۇرۇپتۇ ئۇ نەرسە. ئەكىرگەندە مەن دېگەن، مېنى ئۇيغۇرۇم تىللىسا، ئۇيغۇرۇم ئۇرسا، مەن قانداق راھەت بولۇپ كېتەرمەن؟ ئاشۇلا سېنىڭ ئالدىڭدا مۇشۇ ئولتۇرغاندىن، ئاشۇلارنىڭ تايىقى ئاستىدا ئۆلۈپ كەتسەم مەيلى ئەمەسمۇ دېگەن. لېكىن بۇنىڭدىمۇ مەن بىر شۇنداق دەپ، مەن ھېلىقى 15 كۈن يادلاپ، ھېلىقىنى ئوقۇپ بەرگەن، راست دېگەندەك سۆزلەپ بەرگەن. شۇنى كېيىن مەن قايتىپ چىقىپ، مەن ئۇيغۇر داۋاسىنى چىققان كۈنۈم چىكاگودا ئالدىمغا سۈرەييانىڭ يولدىشى رادىيودىكى جېلىل چىقتى. ئاشۇ چىكاگودا مەن بۈگۈن كۈلەلەيمەن، مەن بۈگۈن يىغلىيالايمەن، مەن بۈگۈن خەلقىم دەپ توۋلىيالايمەن، مەن بۈگۈن پۈتۈن دۇنياغا ئۇيغۇرنىڭ ئاۋازىنى ئاڭلىتالايمەن دەپ ۋارقىرىدى. شۇ ۋارقىرىغان كۈنۈمدىن، شۇ سائىتىمدىن، شۇ مىنۇتۇمدىن باشلاپ خىتاي مېنىڭكى ۋەدەمدە تۇرمىغانلىقىم، ئاشۇنى ئالدانغانلىقى ھەققىدە پۈتۈن دۇنياغا ناھايىتى چوڭ باياناتلارنى بەردى. بۇ بىزنى ئالداپ كەتتى، بۇ ۋەدىسىدە تۇرمىدى، بىز بۇنى رەسۋا قىلىمىز، بۇنى ئاق قىلىمىز دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنىڭ ئۈستىگە خىتاي ھۆكۈمىتى مۇشۇ 7-ئاينىڭ 5 ۋەقەدىمۇ رابىيە قادىرنى بىز مۇشۇ ئۆزىنىڭ سىياسەتچىلىرىنىڭ قولى بىلەن، ئۆزىنىڭ ئەتراپىدىكىلەر بىلەن شاشقاننى ئۇر تۇت دېگەندەك ھالەتكە ئەكېلىپ، پۈتۈن ئۇيغۇرنى رابىيە قادىرنىڭ يېنىغا بارماس قىلىپ، پۈتۈن ئۇيغۇرنى ھەر خىل ئۇسۇل بىلەن رابىيە قادىرنى يېتىم قالدۇرۇپ، ھەممىسىنى ۋەيران قىلىمىز دەپ خەلققە ۋاڭ لېچۈەن سۆزلىدى، نۇر بەكرى سۆزلىدى. خىتاي ئاشۇنى ئورۇندىدى. چۈنكى ئۇ بىر چوڭ دۆلەت. بىزنىڭ تەشكىلاتچىلىرىمىز نادان، كىچىك، ئاجىز، ناھايىتى شۆھرەتپەرەسلىك بار، ھەسەت بار. ئەمما ۋەتەننىڭ دەۋاسى بىرىنچى ئورۇندا ئەمەس، ئۆزىنىڭ شۆھرەتلىرى بىرىنچى ئورۇندا بولۇپ كەتتى. دوستۋازلىق بىرىنچى ئورۇندا بولۇپ كەتتى. مەن كىم؟ مەن ۋەتەندە نېمە قىلغان؟ مەن نېمە قىلالايمەن دېگەن سوئالنى ھېچقايسى ئۆزىگە قويمىدى. مەن كىم؟ مەن بۇ ئافغانىستاندا نېمە قىلغان؟ مەن ئۇيغۇرنى قانچىلىك بىلىمەن؟ مەن ئۇيغۇرنىڭ تاغ دەريالىرىغا دەسسىگەنمۇ؟ ئۇيغۇرنىڭ يېزا ماكانلىرىغا بارغانمۇ؟ مەن ئۇيغۇرنى قانچىلىك چۈشىنىمەن؟ دېگەن نەرسىنى، سوئالنى ئۆزىگە قويۇشنى بىلگۈدەك سەۋىيە بىزنىڭ بۇ بالىلىرىمىزدا بولمىدى. بۇ بالىلىرىمىزنىڭ يامان، بەلكىم يامان نىيىتى يوقتۇ. ئەمدى بىز ئاجايىپ ئىش قىلىۋېتىمىز دەپ ئويلىغاندۇ. مۇشۇ ئايال قىلالمىدى دەپ ئويلىغاندۇ. بۇلارنىڭ ھەتتا مېنى تونۇيدىغانمۇ ئىقتىدارى بولمىدى. ئاشۇ خىتاي تونۇغانچىلىك مېنى بۇلار تونۇيالمىدى. ئەگەر بۇلار خىتاي تونۇغانچىلىك مېنى تونۇغان بولسا، بىزنىڭ پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىزنىڭ، بىزنىڭ پېشقەدەم ئۆزىنى لىدېر، داھىي دەپ ھېسابلىغانلارنىڭكى مۇشۇ ۋەتىنىم تور بېتىنى ئاچتۇرۇپ، مېنى 3 يىل ئېغىزغا ئالغۇسىز ھاقارەت بىلەن قۇۋلاتمايدۇ. بۇ ئۇلارنىڭ ئىشى ئەمەس. بۇ ئاشۇ بېيجىڭدىن، ئاشۇ تور بېتىنى بېيجىڭدىن باشقۇرۇپتۇ ئاڭلىسا. كېيىن تاقىۋەتتى. بېيجىڭدىن بىۋاسىتە باشقۇرۇلغان ۋەتىنىم تور بېتى مۇنىختا مېنى 3 يىل پەقەت ئىناۋىتىمنى خەلق ئىچىدە چۈشۈرۈش ئۈچۈن ناھايىتى چوڭ زىيالىيلار، ناھايىتى ئىشىنەرلىك ماقالىلار بىلەن ماڭا ھۇجۇم قىلدى. يولدىشىم سىدىق ھاجىنىڭ قولىدا قەلەم توختايدۇ. مېنىڭ قولۇمدا قەلەم توختايدۇ. ئاغزىمدا سۆز توختايدۇ. بىر قېتىم جاۋاب بەرمىدىم. نېمە ئۈچۈن 3 يىلغىچە جاۋاب بەرمىدىڭ دېسىڭىز، مەن تۈرمىدە مۇشۇلارنىڭ قولىدا قالغۇچە مېنىڭ خەلقىم ئۇرسا، تىللىسا، ھاقارەتلىسە مەيلى دەپ چىققانمەن. مەن ئۇلار، ئاشۇلارنىڭ ئىچىدىكى گەپلەرنىڭ ئىچىدىن يالغان بولسىمۇ ئۆزەمگە تەجرىبە ھاسىل قىلىپ، ئىشىمنى داۋام قىلىپ كېتىۋەردىم. لېكىن خەلقىم نادان بولغاچقا، خەلقىم ئاق كۆڭۈل بولغاچقا، خەلقىم ھېسسىياتچان بولغاچقا، پالانچى زىيالىي، پوكۇنچى ئالىم دەپ چوقۇنۇپ، ۋاي، پالانى زىيالىي مۇنداق دەپ يېزىپتۇ، رابىيە قادىرنى بىزمۇ ئۇرايلى. پوكۇنى ئالىم مۇنداق دەپ يېزىپتۇ. پوكۇنى دېگەن بىزنىڭ داڭلىق ئەدىبىمىز مۇنداق دەپ ئۇراپتۇ، بىزنىڭ مۇشۇلار خەلق ئاشۇنداق ئەگىشىپ قالدى. ئومۇمىي خەلق ئەمەس، بىر قىسىم خەلق ئەگىشىپ قالدى. مۇشۇ پۇرسەتنى، مۇشۇ ۋەتىنىم تور بېتىدە بىر قىسىم زىيالىيلار، بىر قىسىم دەۋاگەر بىزنىڭ رەھبەرلىرىمىز پىشىلدىرىپ يېتىلىپ بەردى. رابىيە قادىر، سەن نېمە قىلدىڭ؟ قىلالمىدىڭ، ئېتەلمىدىڭ دېدى. مەن مۇشۇلارغا بۈگۈن جاۋاب بېرەي. ۋەتىنىم تور بېتىدىكى قىلالمىدىڭ، ئېتەلمىدىڭ دېگەن زىيالىيلارغا ماڭا سوئال قويغان رەھبەرلەرگە بۈگۈن جاۋاب بېرەي. سىز نېمە قىلالىدىڭىز؟ سىز ۋەتەننى ئازاد قىلىمەن دەپ ئاجايىپ چوڭ ئىشنى باشلىدىڭىز. لېكىن سىزنىڭ ئەتراپىڭىزدىكى ئۇششاق-چۈششەك خىتاينىڭ جاسۇسلىرى سىزنى قايسى ھالغا ئاپىرىپ قويدى؟ سىز شۇ تەجرىبىنى يەكۈنلىيەلمىدىڭىز. ئەمدى يەنە قىلالمىدىڭ دېگەن زىيالىيلار نېمە قىلالىدىڭىز؟ سىز ھەتتا خىتاينىڭ جاسۇسلىرىدىن قورقۇپ، تېلېفوننىڭ ئالدىغا چىقالمىدىڭىز. مەن چىقتىم. مەن چىقتىم. مەن دۇنيانىڭ قوبۇل قىلىشىنىڭ شارائىتىغا ئۇيغۇر مەسىلىسىنى ماسلاشتۇردۇم. ئۇ ۋاقىتتا مەن چىققان ۋاقتىمدا تۈركىيەدە ئۇيغۇرنىڭ بايرىقىنى ئېسىش ياساق قىلىنىپتىكەن. ئەگەر مۇشۇ گەپنى يالغان دېگەن بولسام، پاشامنىڭ بار ۋاقتىدىكى دەۋرى قالغان تۈركىيەدە ياشىغانلار دېسۇن. ئۇيغۇرنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ بايرىقى ئېسىلىش ياساق قىلىنغان ئىكەن. تۈركىيەدىكى تەشكىلاتنىڭ باشلىقلىرى ئەلچىخانا بىلەن 2 كۈندە بىر، ھەپتىدە بىر قېتىم بىللە چاي ئىچىدىكەن. مەن ئىسمىنى ئاتىمايمەن، ھېچكىمنى ھاقارەتلەشنى خالىمايمەن. مۇشۇنچىلىك ئەھۋال ئاستىدا ئىكەن. مەن مۇشۇنچىلىك ئەھۋال ئاستىدا ئەركىن ئالىپتېكىن، بىر قىسىم ياشلىرىمىز مۇنىخقا چىقىپ، مۇشۇ تەشكىلاتنى قۇرالىپ، يەنە بۇ تەشكىلاتنى ماڭغۇزالماي ۋە ئۆز ئىچىدىكى زىددىيەت بىلەن ۋەيران بولغانلىقىنى مەن ئەيىبلىمەيمەن. مۇشۇنچە بۇلارنىڭ بىلىشى مۇشۇنچىلىك، كۈچى مۇشۇنچىلىك، قىلىشى مۇشۇنچىلىك. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى قۇرالىغانلىقى ئۈچۈن مەن مۇشۇنى تىرىلدۈرىمەن دەپ مۇشۇنى ئەكەپ بارلىققا ئەكەلدىم. ئەكەلگەندىن كېيىن مەن نېمە ئۈچۈن مۇشۇلارنىڭ مۇشۇنداق ماڭا نېمە قىلدىڭ، نېمە قىلمىدىڭ دەپ، ۋاي يۇقىرىدا ئېيتىپ كەتتى ئەۋلىيا ئەپەندىم. مەن ئۇيغۇرلارنى بىرلىككە ئەكەلدىم. ئۇيغۇرلارنى بىرلىككە ئەكەلگەندىن كېيىن ئامېرىكا ھۆكۈمىتى، غەرب دۆلىتى ئاندىن ئۇيغۇر داۋاسىنى ئېتىراپ قىلدى. بۇرۇن كىمنى قول قىلىشنى ئۇقماي بېرىپتىكەن. تۈركىيەدىنمۇ ئادەم كېلىپ بېقىپتىكەن بىرەرسى. ھېچكىم ھەتتا كونگرېسمۇ قوبۇل قىلماپتىكەن. يالغاندىن يېزىپتۇ ھازىر ئاقساراي قوبۇل قىلغان كونگرېس. بۇنداق يالغان گەپلەرنى قىلماڭلار. ئامېرىكا تارىخىدا تۇنجى قېتىم ئاقساراينىڭ ئىچىدە دىپلوماتىك مۇناسىۋەت بىلەن ئاقساراينىڭ پىرېزىدېنتلەرنى قوبۇل قىلىش ئوفىسىنىڭ ئىچىدە ما تەرەپتە پىرېزىدېنت بۇش، ما تەرەپتە رابىيە قادىر ئولتۇرۇپ تۇرۇپ، يېنىمدا ئالىم سېيىتوف تەرجىمان قىلىپ قوبۇل قىلغان ئادەم ئۇيغۇرنىڭ سىياسىيونلىرىدىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شۇ ۋاقتىدا رەئىسىتىم، ئۇيغۇرنىڭ لىدېرىتىم، مەن لىدېر دەپ قوبۇل قىلدى. شۇ قوبۇل قىلغىنى مەن ئەمەس، رابىيە قادىر ئەمەس، ئۇيغۇر خەلقىنىڭ داۋايىنى ئاقسارايغا ئەكىردى. ئۇيغۇر خەلقىنىڭ داۋايى ئاقساراينىڭ ئىچىگە كىردى. مەن ئۇ چاغدا بىر ھەپتىمۇ ئۆيدە ئولتۇرالمايتتىم. بۇ ھەپتە بېلگىيەدە بولسام، كېلەر ھەپتە نورۋېگىيەدە. ئاندىن كېلەر ھەپتە. ئۇ ۋاقتىدا ئالدىغا چىقىپ ماڭىدىغانلار يوقتى. جىق ئادەم يوقتى، چىققىلى ئۇنىمايتتى. بار ئادەملەر، دولقۇنلار، ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەتراپىدا NED-نىڭ پروجېكتى ئاران ئۈلگۈرەتتى. مالار خىتايدىن قورقۇپ ۋەتەنگە بېرىپ كېلەلمەيمىز دەپ يېقىنمۇ كەلمەيتتى. مەن ئۆمەر قاناتنى، ئالىمنى ۋە باشقىلارنى ئېلىپ، ھەپتىدە بىر قېتىم بىر دۆلەتكە، بىر يىل ئىچىدە 35 قېتىم، 40 قېتىم قاتنىغان ۋاقىتلىرىم بار. مەن ئاشۇنداق قاتنىغان. ئاشۇنداق مېڭىپ، ئاشۇنداق مېڭىش ئارقىلىق بىز پۈتۈن دۇنيانى تىبەت بىلەن ئوخشاش ئۇيغۇر مەسىلىسىنى ئېتىراپ قىلىدىغان يەرگە ئەكەلدۇق. يەنە سىلەر ئويلاپ بېقىڭلار، بىز ئامېرىكا ھۆكۈمىتىگە رەھمەت ئېيتىمىز. ئامېرىكا ھۆكۈمىتى مېنى پراگاغا پىرېزىدېنت بۇشنىڭ مېھمىنى قىلىپ چاقىرىپ ئاپاردى. پراگاغا، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يىغىن ئاچىمىز دەۋاتقان پراگاغا، ئاشۇ ۋاسلاۋ خاۋېل دېگەن ئاشۇ يەرنى مۇستەقىل قىلغان نوبېل مۇكاپاتى ئالغان پىرېزىدېنتى دالاي لامانى، مېنى چاقىرىپ ئاپاردى. بۇ يەردە ئىنتايىن چوڭ بىر كۈتۈۋېلىش بولدى، بۇ بىر كۈتۈۋالدى. پىرېزىدېنت بۇش ئۆزى بىۋاسىتە يالغۇز مېنى چاقىرىپ ئاپاردى. ئەنە ئەشەدە پىرېزىدېنت بۇش پۈتۈن دۇنيادىن كەلگەن رەھبەرلەرنىڭ ئالدىدا ئۇيغۇرنىڭ داۋاسىدىكى لىدېرى، مەنىۋى ئانىسى، 11 بالىنىڭ ئاپىسى رابىيە قادىر خىتاينىڭ نېفىتنىڭ پۇلىدىن، ئاتومىدىن كۈچلۈك بىر خانىمنى سىلەرگە تونۇشتۇرىمەن. ۋە مەن بۈگۈن ئۇيغۇرنىڭ بىر ۋەكىلى، بىر لىدېرىنى مۇشۇ سەھنىگە ئاچىقالىغان ئۈچۈن پەخىرلىنىمەن دەپ مېنى قوبۇل قىلدى. مېنى قوبۇل قىلمىدى. مۇشۇ 35 مىليون ئۇيغۇرنى قوبۇل قىلدى. 35 مىليون ئۇيغۇرنىڭ بىرىنچى قېتىم پراگادا ئامېرىكىنىڭكى سەھنىسىگە پۇتىنى قويدى. ئىككىنچى قېتىم ئاقسارايدا مېنى ئەكىردى. ئۈچىنچى قېتىم يەنە ئەكىردى. ئەمدى ھازىرغىچە ئۇيغۇرنىڭكى ئاقساراينىڭ ئىچىدە تېخى پىرېزىدېنت ئۇنداق دىپلوماتلارنى قوبۇل قىلىدىغان يېرىدە بىر رەھبەرنى ئەكىرىپ قوبۇل قىلغىنى يوق. ئاكتىۋىستلارنى ئەكىرىپ ئاقساراينىڭ ئىچىدە ئۇ يەردە، بۇ يەردە كۆرۈشتى. لېكىن نېمە مۇشۇنداق بولۇپ قالدى دېسىڭىز، ھازىر پارچىلانغانلىقىمىز ئۈچۈن. قانداق قىلىشنى خەلقئارا، نېمە قىلىشنى، كىمنى رەھبەر دېيىشنى بىلەلمەي، ئامۇ چىقىپ مەن پىرېزىدېنت، ما چىقىپ مەن پىرېزىدېنت، ئا چىقىپ مەن مىنىستىر، ما چىقىپ مەن ۋەكىل، ما چىقىپ مەن ۋەكىل دەپ ئالدىغا بارىۋەرگەندىكىن، بۇنىڭ گېپىگە بۇنىڭ گېپى ئوخشىمىغاندىكىن، ماۋۇ ئۇيغۇرنىڭ داۋاسى دۇنيا بويىچە ئەڭ كۈچلەندى، ئەڭ چېكىلدى. ئەڭ كۈچلەندى، ئەڭ چېكىلدى. سىياسىيونلار قايسىنى تۇتۇشنى بىلمەي گاڭگىراپ كەتتى. خۇددى 10-ئاينىڭ بايرىمى سەھنە تالاشقاندەك ئىش بولۇپ قالدى. ئەمدى 10-ئاينىڭ بايرىمى دەيمەن، خىتاي بىزنى بېسىۋالغان خىتاينىڭ بايرىمى بىزنىڭ قاباھەتكە كۈلىمىزدە ئاشۇنداق بولغاندەك ئىش بولۇپ قالدى. ئەمدى شۇڭا بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مېنىڭ تاللاپ بېرىشىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ماڭا ئارقىمۇ ئارقا بۇنداق ئادەملەرنىڭ بۇنداق قىلىشى. ئەمدى بۇلار بىراز يېتىلىۋالغاندىن كېيىن، ھەممىسىنى مەن ئاپىرىپ، ئاشۇ ناھايىتى چوڭ يەرلەر بىلەن كۆرۈشتۈرگەندىن كېيىن، ھەممىسى NED-نىڭ پۇلىنى ئالغاندىن كېيىن، ھەم مېنىڭ پۇلۇمنى توختاتقاندىن كېيىن، ئەمدى بىز رابىيە قادىردىن ھوقۇق تارتىۋالىمىز دەپ ئويلىدى. بۇ ھوقۇق ئەمەس. بۇ ناھايىتى ئېغىر، ناھايىتى ئېغىر ۋەزىپە. بۇ يەردىن مېنى مۇشۇنداق چىقارغان خىتاينىڭ جاسۇسلىرى. ھەرگىز مېنىڭ قۇرۇلتايدىكى يەنە بىر، يەنە بىر ئەتراپىمدىكى ئادەملەر ئەمەس. خىتاي جاسۇسلىرىنى سانجاقتەك، سانجاقتەك سېلىپ، ماڭا قارشى 3، 4 يىل، 5 يىل ھەرىكەت ئېلىپ باردى. 2009دىن تارتىپ 2014گىچە بىر، 2017گىچە بىر. ئاشۇ قايتىمۇ قايتا 2009دىن 2017گىچە 8 يىل خىتاي توختىماي ھەرىكەت قىلىپ، ئەڭ ئاخىرىدا خىتاي مەقسىتىگە يەتتى. مېنى يۇلۇۋەتسە ئۇيغۇرنى پارچىلىيالايدىغىنىنى بىلدى. مېنى يۇلۇۋەتسە ئۇيغۇرلار پارچىلىنىپ كەتكەندىن كېيىن بۇلار ھەممىسى ئۆزىنىڭ مالارنى، چۈنكى خىتاي تونۇيدۇ. ھەر بىرسىنىڭ چىقىپ بىردىن تەشكىلات قۇرىدىغىنىنى بىلىدۇ. ھازىر قاراپ بېقىڭلار، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە بىر نەچچە بالىلىرىمىز بار، ھەممىسى بىردىن تەشكىلات قۇرۇپ بوپتۇ. ھەم مۇشۇ قۇرغان تەقدىردىمۇ ئەمدى بوپتۇغۇ. مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىدىغانلىقىنى خىتاي بىلگەچكە، خىتاي ھۇجۇمنى ماڭا قارىتىپ، بىزنى چۈگىۋەتتى. شۇڭا مېنىڭ ۋاقتىمدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇرلارغا ۋەكىل بولىدىغان بىر تەشكىلاتتى. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، باشقا تەشكىلات بولسۇن، ئۇيغۇرغا ۋەكىل بولۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك دېگەندە، مەن بۇنى شەخسەن دەپ بېرەي. بۇلار بىلەلمەي قالغان ئوخشايدۇ ۋە باشقا تەشكىلاتلارمۇ بىلەلمەي قالغان ئوخشايدۇ. دۇنيا بويىچە پۈتۈن قارشى پىكىر، قارشى ئەمەس پىكىر، توغرا پىكىر ھەممە ئادەمگە سايلامغا چاقىرىپ ئەكىرىپ، سايلامغا شۇلارنى يىغىنغا قاتناشتۇردى. كېلەلمىگەنلەرنى سىرتتىن قاتناشتۇردى. چۈنكى مېنىڭ ئىشىم ئۇ باشقا. مەن پەۋقۇلئاددە، ئاللا بېكىتىپ بېرىپ، پەۋقۇلئاددە قاڭقىپ كېلىپ چىقىپ، ئەرشىدىن چۈشكەندەك چۈشۈپ بولغانلىدى. بۇلار سايلىنىپ بولىمەن دېگەندىكىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىدىغان تەشكىلات قىلىش ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ھەممە ساھەدىكى كۆز قارىشى ئوخشاش ئەمەسلەرنى ھەممىسىنى ئەكېلىپ، ۋولكام دەپ ئۇلارنىڭ ئالدىغا چاي قويۇپ، ئاۋاز بېرىڭلار دېسە، ئەندىكىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇرلارنىڭ ۋەكىللىك تەشكىلاتى بولالايدۇ. ئەگەر ئۇ ئۇنداق قىلماي، ئۆزىنىڭ دوستلىرىنى، ئۆزىنىڭ قوغدىغۇچىلىرىنى، ئۆزىگە ئاۋاز بېرىدىغان تۇغقانلىرىنى، ئائىلە تاۋابىئاتلىرىنى ئەكەپ، 80 ئادەم بىلەن، 120 ئادەم بىلەن ئۆزىگە بېلەت تاشلاش قىلسا، ئۇنداق تەشكىلات ئۇيغۇرغا ۋەكىل تەشكىلات بولالمايدۇ. ئۇيغۇر بىز 35 مىليون خەلق، چەت ئەلدىكى ئۇيغۇر 2 مىليون خەلق. بىز خەلقىمىزنىڭ ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن بىزدە ئوخشىمىغان پىكىردىكىلەردە ھەممىسىدە بىر بىرلىك، شۇلارنى بىرلەشتۈرۈپ، ئاۋازىنى بىر ئالالىغۇدەك بىر تەشكىلات ئوتتۇرىدا بولۇشى كېرەك. ئۇ بولسىمۇ ۋەكىللىك تەشكىلات بولۇشى كېرەك.